دحري يا كنملس نفتي هاي قلعتنا مغنياتو سي ستريس قلعة ستريس تقبركا ندحر السخا هماني ستريس كونكاي ستريس ندحر تقبر كونكا دمسني قلا عينات وين دعي مرد أبين ندا بزحه قلعة يبلين قلعة ما تيسن دحر قلعة أصو الصغير دحر قلعة حزل ليلة تربشة كي تخيلك حزلات زي كيلك خايكيلني بليا جن دحر ريت خوين حزلا زيادة دي صغير توسنيا ها تخيل دحر كون كي داس بلاك دحر كوين تحزلا تعق حاجة زي اللي تخوين تحجزيا زي كوين جن صغير توسني سلازي سني نسيو عربية عندها دفاكن عيت الرابع بشاع عيت الشجاجرة بحطيرو مدب سريعكن عند حركتكن كله خدكو لا إخن أنا دما كنت كل جزء زبلكن التجزء كقلت فصل زحاد لف عديتات كوينو كل جزء خوينو واي كل جزء دعا تنقريا كل جزء كحزلكي كأني حسب قلت النت يدلي قلت النت زلوا طبوي قلت النت كتقبر عليك قلت النت مس نفسها قلت النت متكالسب كلهم دهن كإلا لنا بوزح جزء كحزلك أي كإلني أتم بوزح جزء حازلنا قال دبلا دما تشجيرا كزي كوينن دبلا أي مثلا نجن ولا نتم بوزح جزء حازلنا إلى ندك عند سدام نتم قلعتنا بهوتهم تصلوا فترة نومي مهنياتو كل جزء سبح زوم دحر كوينو كل جزء دا غربيت تقدفهم دحر كونكا كل جزء مسب تقدفهم دحر كونكا فوتوات كم زي كوين إذا سمعهم بتعم إدماني وشتم زهسة سلازسي اندحر داني أتطبق وتأجم زي بالله كوينوس كل جزء أحزل كني هتبليات خليخ بقلتي نتقال عون تبغى أيقونانون كتبليات خليخي كل جزء أنا خحزل كل جزء حادكيو صراحة كتكدي كل جزء خمس خونسي تبغى سمعت أي فترة لونيو نولاتكي الكي كتنقريات خليخي حنسب قلت مخان حما أيقونان حجو قلعة كم عنك يزبلكو مقبي قلت راح يكون زليو مقبي يا سلازسي ندحر نعها دس نابلك علي تقبرو ندحر كأن قربا حوخا قربا بحاجرو قلعة معاز حالفنتيو كتحس تخيليخا جزخونا نجرون كنت قالنا نحنا دقنا مس من قديفنا من خيل 10 جزيه مس غوربيت 10 جزيه مس بقلمله ازون تمراصي ايكونن تمراصي يكونن قد انت زي كوين كاجلس زمرص ነገር አይኮነን بستخالك متن اتزغباك جزياتك عند بالك حسب اي تحزلك ማለት አይኮነን ምሳሌ حفتخاتላ ቀረባ ካተሎ ሰብ ብዙሕ ነገር ولا ሰብ ሒዝልኳንኩ ብዙሕ ነገር ከጋጥም خيل እስኻ ዘይትፈልጦኮ ብዙሕ ነገር ከጋጥም خيل ነጥቆላ ስለዚ ከም አደ ዝመስል የለን ስለዚ ጥንቃቄ ይሓትትዩ ወላ አሎ ጉብዝ ምስ ወላ እንዳኹስ ተኺድሎም ማዓንቲ ኩስተም ጽለይ ገለመለ እዚ ከማኔ ንዓኻትክን ነቶም ቆልዑ ጽቡቕ ኣይኮነ ንዓቶም ከኣኒ ሃሲያቶም ትፈጥራሉ ሰኖ ናይ ምንታይ ምኽሪ መኽበኪ ስለምንታይ ምኽሪ ኽበኪ ዝያዳ سلامي سلام زاهر سلامي معانا بزعبا من تايم مخل خباك زيادة سلازسي كومون أي نكون نخست حازلي قال متى تقول عين والله قدام النت حنساب صراحة كتسق مكة خيلي زخنا نجار كقات خيلي جن كله بتنقاعي كله خطنقاع كتكئل عليك كل جزء أيكونون دو حازالي جلسي ولا ندام حازا 10 جزء مسدر كل جزء ندام حازا ندا قربيت مسدر كمان تبغى أيكونن هو جزء مها عندما حازقهم داقلم تاتقلم خاد كمان جزءهم كلهم دلهم نعنا كا خللينا لهم بفلا يفتو مسقبوزو كللينا لهم كم صدروا جزءهم كا فوتو خللهم جزء كام سنة خحلفوا لهم كل جزء دا قربيت طبع يكونن تي أخالتي دي على أساسية الاستغزار بالله زبولكو خاني نقول عن 100 خاميتي قال عديتات انت قبل سمع ولادي كاي تحسوني جن تنقلعت كم زي حسوات تستوعللن
ብዙሕ ነገር ካበዲአን ዝሰምዖ ነገር ኦኬ ካበዲአን ብዙሕ ነገር ይሰምዓ ምክንያቱ ሓንሳብ ኣብዚ ዓዲ ናፅነት ስለ ዘሎ ገሊልካ ንሓንቲ ክስቶ ክትሓምያ ከለካ ኮፍ ኢልካ ተሓምያ እቶም ቆልዑት ኣብ ዘለው ጥቓኻ ተሓሚ ገለምታት እንዳሰማዕትካ ብዙሕ ነገር ትዛረብ እታ ቆልዓ ድማ ሽዑኡ ኣብ ዝኸደቶ ገዛ ሒዛ ትመፅእ ወረ ሒዛ ትመፅእ ዝሰምዖቶ ሒዛ ትመፅእ ትሕሱ ማሲ ምሕሳውን ኣይኮነን ዝረኣኻዮ ምዝራብ ግን ኣሎ ተወሳሳኺ ገለም ሽዑኡ ኩሉ ግዜ ከምዛ ዓይነት ልምዲ ዘለወን ኣዴታት እንታይ እዩ ዝብላ ጓለይ ኣይትሕሱን እያ ጓለይ እኳ ኣይትዛረብን እያ ጓለይ ክትፀፍፍ መዓት እያ ጓለይ ክትሕሱ ኣይትሕሱን እያ ጓለይ ከምዚኣ ትሕሱ እያ ቆልዓ ክሕሱ ክእል እዩ ቆልዓ እንድሕር ንስኻ ክትዛረብ ሰሚዕካ ቆልዓ ከዓ ምሕሳው ዘይኮነ ዝረኣዮ እዩ ትዛረብ ስለዚ ንቆልዓ 100% ኣይትምሕለሉን ኢኻ ንቆልዓ ኣብ ዕድሚኡ ኣብ ልዕል ኣቢሉ ዝሕሱ ቆልዓ ኣሎ ቆልዓ ድማ ዝረኣዮ ንምዝራብ ድሕር ኣይብልን እዩ ቆልዓ ዝረኣዮ እዩ ዝዛረብ መፂ እንዳክስቶ እንዳዕሩኽቶም ፀኒሖም ይነግሩኻ እዮም ብፍላይ ፀቢቆም ዝቐርቡኻ እንድሕር ኮይኖም ክሓሚ ደልዮም ዘይኮነሲ ቆልዓ ዝረኣዮ ዝዛረብ ስለዚ ከምዚ ውላደይ እኳ ከምዚኡ ክንብል የብልናን ቅድሚ ከምኡ ምባልና እዚ ሕጂ ከምኡ ዝብል ሰብ እንታይ እዩ ጠዋይ ውላዱ ስለ ዝፈልጥ እዩ ውላዱ ብዙሕ ወረ ስለ ዘምፃሉ እዩ ውላዱ ኩሉ ግዜ እንዳክስቶ ከይድሎም መዓንቲ ፅባሕ ከዓ እንዳክስቶ ከይድ ካብ እንዳክስቶ ገለ ሒዙ መፅእ ካብ እንዳክስቶ ገለ ሒዙ መፅእ ካብ እንዳክስቶ ገለ ሒዙ መፅእ ሽዑፍቲ ገዛ ስለ ዝዛረብ ኣደ ድማኒ ከይተሓተተት ትምልስ ከይተሓተተት ከላሲ ጓለይ ከምዚ እኳ ትዛረብኒ ወደይ እኳ ኣይዛረብኒ እንዳበለት መግለፂ ትህብ መብዛሕትኡ ከምኡ ዝገብር እዩ ከምኡ ዓይነት ልምዚ ዘለዎ እዩ ክካለኸል ዝጅምር ከይሓተትካዮ ዝምልስ ማለት እዩ ስለዚ ኣብ ከምኡ ከዓ ጥንቃቐ ክንገብር ኣለና ቆልዑ ከክንዲ ውላድና ክንምሕል ኣይንኽእልን ኢና ግን ንሕና ኢና መምሃራን ናቶም ንሕና እንታይ ንዛረብ ኣበይ ንሰዶም ክንፈልጥ ኣለና እንዳመን ኸዱ ኣበይ ንሰዶም እንታይ ይዛረብ ኣብኡ ገለ ክንፈልጥ ኣለና ናፅነት ይሃል ኣሎ ንቆልዑት ኣይትድህሎም ኒኻ ንቆልዑት ኣይትሃርሞም ኒኻ እምበር ድዝረብን ደይዝረብን እንድሕር ደኣኒ ናይ ዓበይቲ ኮይኑ ማለት ናይ ዓበይቲ ክብሎ ቆልዓ ክሰምዖ ዘይግብኦ እንድሕር ኮይኑ ብዛዕባ ካልእ ሰብ ትዛረብ እንድሕር ኣለካ ኣድላይነት ዘይብሉ እንድሕር ኮይኑ ቆልዓ ክሰምዖ ይብሉን ይዕበይ ይንኣስ ምክንያቱ ቆልዓ ድረኣዮ ከይዱ ምስ ተዛረበ ሽዑ ሓሳዊ ክትብሎ ኢኻ ነቲ ቆልዓ ሓሳዊ ኮነን ዝሰምዖ እዩ ዝዛረብ ዘሎ ስለዚ እዚ ሓሳዊ ምባልን ዝሰምዖ ዛረብ ኣሎ ሓሳዊ ኮነን እቲ ካልእ ከዓኒ ከይትነግር እንዳበልካ መንጋርን ድሓር ከዓኒ ወደይ እኳ ይሕሱን ጓለይ እኳ ኣይትሕሱን ኢልካ ምምሓል ማለት እዩ ክንድዋላ ሓደ ሰብ ክትምሕል ኣይትኽእልን ኢኻ ክትምሕል የብልካ ክንድውላድካ ገለ ክትምሕል የብልካ ኣይመሓልን ይኸሙ ተስተውዕለሎም ትሪኦም ትጥንቀቕ ዳኢኻ እምበረ 100% ጓለይ ከምዚ ትገብርን እያ ወደይ ከምዚ ይገብርን እዩ ክትብል የብልካን ንዝዓበየ ንዝነኣሰ ጌጋታት ኣብ ግምት ከተእትዎ ኣለካ ኩል ሰብ ይድጋገ ቆልዑት ይጋገዩ ቆልዑት ብፍላይ ሓሰውቲ ገለ ንብሎም ዝረኣይዎ ስለ ንዛረቡ እዮም ዝረኣይዎ ድማ ክዛረቡ እዮም እንድሕር ንዓኻ ሰሚዖም ኻ ክትዛረብ ብዛዕባ ካልእ ሰብ ከዓ ከብፅሑ እዮም ከምኡ እዮም ቆልዑት ስለዚ እዚታት ኣብ ግምት ከነእትዎ ኣለና ኩሉ ትዛረቦ ነገር ፊልተር ደይብሉ ገለ ክኸውን የብሉን ኣብ ቅድሚ ቆልዑት እንዳበይ ክስቶ እንዳክስቶ ገለምታት ገለምታት ገለ ትብል ምስ ሰብኣይካ ሽዑቶም ቆልዑት ይሰምዑ ደገ ምስ ወፁ ከዓ ሽዑም ይዛረቡ ንደቆም ይዛረቡ ንጎረቤት ይዛረቡ ገለ ይዛረቡ ወደይ ኣይገብርኒ ሽዑ ወደይ ገለምታት ገለ ኣይትብልን ኢኻ እቲ ንሕና ንገብሮ ኣብ ገዛና እቲ ንሕና ንዛረቦ ንዓኣቶም ዘይምጥን ክኸውን የብሉ ክንፈልጥ ኣለና ዝምጥን ነገር ኢኻ ትዛረብ እንዳዋላ ሓደ ሰብ ከይዱ ድማ እንዳዋላ ሓደ ሰብ እንዳድኾነ ሰብ ከይዱ ገለመለ ድማ ንቆልዓ እንድሕር ንሓደ ሰብ ኣሚንካ ሂብካዮ ከመይ ውዒልካ ገለ ክትብሎ ትኽእል ኢኻ ተዘይ ኮይኑ ግን ስለምንታይ ኢኻ ትምርምሮ ነቲ ቆልዓ እዚ ከምኡ ከዓኒ ሕማቕ ባህርያት ኢኻ ንውላድካ ተተሓላልፈሉ እንታይ ደኣ ተባሃሂሎም እንታይ ደኣ ገይሮም እንታይ ደኣ ኢሎም እኺ እንታይ ደኣ ኮይኑ እንታይ ደኣ ገለ እንድሕር ኢልካ ነቲ ቆልዓ ጥርጥር ከም ዝሓድሮ ኢኻ ትገብር ዘለኻ ስለዚ ውላድካ ገለ ነገር ተጋጢሙ ከመይ ውዒልካ ትብሎ ከመይ ውዒሉ ትብሎ እንድሕር ካብኡ ዘይነገረካ ዝኾነ ነገር ግን ብፅብፅ ኣቢልካ ነቲ ቆልዓ መርመራ ምእታው ግን ፅቡቅ ኣይኮነን ከምዚ ሽቁረር ትገብሮ ኣለኻ ነቲ ቆልዓ ከምዚ ስከፍ ገለ ትገብሮ ኣለኻ ከም ካልእ ከምዚ ሓስብ ትገብሮ ኣለኻ እንታይ ደኣ ኪድ ኢላ ትንስ መሻኻ ክንዲ ዝተሓተኒ ገለምታት ሕጂ ነቶም ቆልዑት ኣይተዋርጦም ከከም ዕድሚኦም ኪድዎም ከከም ዕድሚኦም
ككم عدميهم بفلاي كأنا زي عصرت جزين دا خستو خيب دا عصرتهم جزين دا خستو تصنح دا خستو تصنح قلم تاز نتهم قلعت نايكال سبقس كم زريو أي تكبروا نايكال سبقس كريو يبلون لك 10 3 10 4 سرح عند حركونكا جزءهم كصالحو خليا مدب جيركا يتصنحي جزءهم خدو ككم التحزخاي جزءهم تصنحو لزف تقبر مسؤوم زخون اكتيفيتي تلو تأتوهم تزي كوين جن جنسب قلق كتريهم يبلكان سب نيشتي نجار كلتا معلت تحيزو لك عامت ملو كم زحزل كايد الزارب سلازي مسب دما مكيام مرحا اصل زي ترفكا ندقخا اقا سباي تريهم أصل دق غوربيت هاي تكبرهم دق خاناي بين خا كبرهم سخاتون نوم دق خا خون نوم داخستو خون دي غزي حيزو ملكان داخستو دون دي غزي حيزنا لون داخستو خون زي حيزو ملي غرمتات زبل غلي يبلكان كوموت غبرهم يبلكان زغدفكا غديفكا دق خا خت حزك تقل عليك ندق خا تحزو لغزي كهلو كالو اي كم زما ساسولو غلمتات اي تكبرهم ما يخم لو من داخستو داخستو دويللا اندي كيدن دو جرابلا لو ما عندك أصبح كأنت خستو حزيو لو ما عندك إكسترا خسر حج إراب بلا قلت هذا تبلا أي نتهم قلعت أي تماساس الأم نتهم قلعت أبزيد اللي تزحنو زلو بوتا أي تدربيو مالت ولا تشجر تشجر عندها تشجر يا حاجن أنت يلكني جرمن نتحقق باللي بجاخي جرمن نتحقق باللي بجاخي يا زي زبلكنا دما دقي 10 4 قلمتات قال زبلكي الله ينمرك انتي كحجز قال زبلكي سلام يصبو ظاهر مسجن انت نتحقق زبلكي دبا زبلكي دقي كم زيوم انا بيني زبلكي مدبك ندحر سريعكي ككم عدميهم تريت ندحر جيركي يوم تصينيلك ندحر سامعكي يوم بحنسابكم كموت اناوتيخم دليو اكتيفيتي تاتيخيوم كتكليو تخيلي اخي ولا حجيزه سكفو سب سامر سلازخوني ود 14 عامت ابغوز خوف قبل يخيل يقال 8 عامت دخلكني قال 12 عامت تاني اشتي مسؤوم كتصنح تخيليا حجي تتصنحو خلو كل غزي اكسترا نجر كتجبر اكسترا نجر كتلمدوم قليلا مبزحتو غزي ولاد زغاغيو እንደህር ቆልዕታ በገዛ ኮፍ ኩብሉ ጀሚሮም ዘይት አደነ ዘየድሊ ሹከራው ነገር ሆ ዘይት አደነ ገለ ነገር ምሻሎ ኤክስትራ ነገር ምግባር ነቶም ቆልዕት መብልሻዊ ኩሎም ቆልዕት አብዚ ድሕር 12 ዓመት አብጎዝኦም በይኖም ኮፍ ኩብሉ ይኽእልዮም ትጥንቀቀሎም ነገራት አሎ ትጥንቀ አለካ ምግቢ ከይነዱ ሰሪሕ ካሎም ተኸይድካ ቀራሪብ ካሎም ተኸይድካ ተዚ ኮይኑ ግን ولا حنت إكسترا نجر مقبر عيد ليكاني موبيل اللوام بموبيلهم تقاطعهم نحرك أنا أتي حقنا يجزاها كم مجمريو تقدس النت هلو ناي كلتي خاركم تقدس النت هلو كلها أنا هو شفت يسرح نيرا جن جزء انكس أنا حنيرون أنا أبتسرح هلو ناي مشد دك 10 تقلت لا 10 تقلت تحتي إخا جزء خدودي تحتي زي فك أدمبري تحتي عدمي زي فك أدمبر دك 10 تقلت كتصنحو